اسد نہ آئے سی سکلین اچھا اچھا سکلین نو مولا صحت کلی عطا درود پڑھو چا سارے عظیم عبادت دی قبولیت واسطے مل کے سلام شفائے کاملہ و عاجلہ واسطے صلوات پڑھو دو سرداراں دا فرمان ہے رسول پاک دا تے مولا علی علیہ السلام دا بے جڑا پانچ دفعہ ساڈے اُتے درود پڑھے اُن دا دل نرم تھی دل نرم ہوئے آنا اندر کرو روح پاک اندر دل نرم ہو گیا جہندہ جہندہ درود پڑھن نال دل نرم ہوئے ہلکی قدم کانٹو را گیا جہندہ نہیں ہویا او کڑا ہی نہ آگیا نا پرانے سنتی ہیں جڑا حل سی جنت بوئے جنکڑ سی مارے اللہ دے حکم تو بغیر اپنی زبان پاک نو حرکت نہ دے من والا رسول سبحان اللہ کو بیٹھے
ਇਹ ਬਾਬੇ ਕੋਲ ਅਖੈ ਮੈਨੂੰ ਦੇਖ ਸੀ ਬਾਬਾ ਜੀ ਮੈਨੂੰ ਦਿਖਾਏ।